جوادی مولی ای چیز لورالم خواهشان لطفاً پلیز خصوصا نوجوانان دا نکته نوٹ که زن سرا هیچ حواس کی لورالم درس اخلاق تا مخیو سشمو 8 سال جنگو لحاظا قوم نبی مراجع ازام بطلل چه آغا چی که بسیج ہوتا آغا چی که فوجیان ہوتا سپاه والا ہوتا چه کم آلتا جنگی گی آغوی تا درس اخلاق ویرکی آغوی تا المنظور و جو والا خبری همو کی آغوی تا جهاد والا خبری همو کی طریقه کار همو توخی آغای جوادی عمولی دا جمله که ایچی کلا لورالم ایوا و تکه ده اگه و تکه بانده سناستیان ما سر نور بسی جان آغا جوانان هم نستی نیا ایچه آزان آواز راغللو ایچی والا آزان آواز راغللو محرم روان ده لسم ریزا جمله تغاور سرا سوچ وکا یا ایچه کلا آواز رچی اگه طول نوجوانان هر چه پرگدی ہوتے ایچ آغا مخی شسی جامع المنز بکو اول مو اسوان بکو کمانڈر وی لسو اوپنشتا توجه مده انا کمانڈر وی لسو اوپنشتا وزون نشوی کواله لحاظا تیموم وکوی تیموم سرا بچه کو المنز کو جواد عملی ایچ جوان را پاسی دلو غارت ایچ نا دا وټکه نه اعلان دی واچ چیناده یو بسیجی ورته یو چیناده زتسم هغه چینه کې وضو کوم هغه د بعد المز کوم هی کمانډر وته ایڅ غلطی ما کوا ته کوڅه ما څه هغه چې دشمن ګولې لګيږي ا دشمن اسلحه غزي باندې ده اسینا شهادت ملوشي جوانی عزیز هغه بسیجی سی جواد عملی ایڅ ساری از کو آقا ما تا اجازت را که چه داخلی المونز وضو سر وکم متوجه شو یا نه یعنی مقصد چه ده مقصد ده چه آقا جوان خبر ده چه ده ایما المونز ده چه ده آخری المونز ده جواد عملی ایسا کلا ایما تا داویلو چه آقا اجازت را که زدسم داخلی المونز چه وکم وضو سر وکم زهران شلالم تیارا یو بچای ده خام آقا توجه داتا که یو بچای ده خام آقا چه که جانا خبری ول چوی باز مثلا دوستان خبر او که نور اوسی مسخره کوي یہی هغه کاس لوړلو اعلان دی وضوی وکړلو او وضو د بعد راس ولو کله راس ولو مو المنځونه وکړ صرف مغا وڅ هغه وضو سره المنځ وکړلو مو ټولو تیمم سره وکړلو یہی ظهر المنځ وشو یاسر المنز وشولو المنز خاتم شولو دعای امام زمان علیه السلام تمام شولا اگر بعد اطول پرشان شول اچانک مستر کے غڑوالی موٹر گوله راغلالا صرف ماغا بسیجی شهید شولو سنگ شهید شولو راغلم جنازه بانده آغا کمانڈر ناکل کوي چکل آغا شهید شولو جنازه بانده جوادی عملی واج جمله کولا جوادی فلسفه بخون فلسفه بخون مقصد چه و مقصد چه جوادی عملی تو فلسفه تا که نا فلسفه یا فلسفه که تو نرسیدلی در جوان فلسفه ویلی و نچه اخبال مارگ نام خبارو زندگی دسی کردی و عشقی دسی کردی و محرم روان ده پکارداره سے جان جوڑ کو شهیدان هنتا زندگی وکو یوا چملا وکم محرم روان ده صرف جڑا تکی ننم صرف سنزنه تکی ننم صرف فریاد تکی ننم پکارداره دستو چا وکم چه حسین ابن علی مانا چه گفتی دی دستو چا وکم چه حسین علی اکبر